روح ابوي قاعد اسولف جد انا. قولوا روح ابوي، انا جاي اسولف صدق وبيا مرض. قاعد اسولف وياك جد انا. صاحبنا وقع بيها، لا تزعل يبعد. ياسر نسيت. صاحبنا وقع بيها، لا مرض شنو؟ تزعل يبعد. علاج شنو؟ الروح. شنو؟ ما لا علاج انا، ولكن انا يعني فترة وخلاص راح اروح دار حقه، يعني هذا الطب يسولف كذا. عمرك طويل حبيبي، عمرك طويل يا روح. وكل شيء بيد الله، بس الطب يقول لك عمرك كذا. يعني حبيت اني بس اقول لك الطب الحكي هذا. خرا، دولة الطب ياكلون خرا. تمام تمام. صاحبنا وقع بيها، لا تزعل يبعد الروح. اي ما تموت دولة، صغيرة كله وانت تموت. عديها، يسألك ابو رجب. عمرك طويل يا عمري. يعني ابي حتى كريزي لما يموت يكون ذكرى حلوة بحياتكم، معرفتي لكم. اكيد يا عمرك، اكيد عمرك طويل، بس صاحبنا تحكي. وقع بيها، لا تزعل. ما اريد تنسون كريزي بلحظه. صاحبنا وقع بيها، لا لا تزعل يا عمري، أنا يبعد مش الروح، صغيرة وانت فاهمك كريزي. يعني شلون اعوف ياسر؟ يعني شلون اعوف كابتن؟ شلون اعوف؟ انا فاهمك، بس مو عبدي. أه. ولكن انا راح اترك ببجي، راح تذكرون يوم دزيت انه راح اسوي يلا. فحوصات وكذي؟ طلع في كورونا ها؟ لا. ها شنو بيك شنو؟ طلع فيني مرض بالمعدة. ها؟ ما اقدر حتى اقول اسمه يعني. لا قول قول قول. قبل شوي ولد عمي دق علي، قال لي النتيجة مالتك طلعت. سابي راح اقطه خلاص وراح اتركم صدق، قاعد اقول بروح اعالج انا. كريزي. روح ابوي قاعد اسولف جد انا. قولوا روح ابوي، انا جاي اسولف صدق وبيا مرض. قاعد اسولف وياك جد انا. صدق تحكي الاشياء. استغفر الله ياسر، نفسيتي تعبانة و مرض شنو؟ علاج شنو؟ شنو الموضوع؟ ما له علاج. وانا كنت حكي كريزي، ماكو شيء ما له علاج. ما له علاج، يقول لك نادر، يعني يصيب 1%، ما ادري اسمه، حتى اسمه ما فهمت شنو. يعني انا فترة جيت بستاذن منكم، ما بحد يزعل مني، ما بحد يقول وين كريزي راح. تعرفون خوة كريزي انتم، ما عمري ما حكيت على احد فيكم ولا ارضى احد يسولف عليكم، انتم اخواني. ولكن انا يعني فترة وخلاص راح اروح دار حقه، يعني هذا الطب يسولف كذا. عمرك طويل حبيبي، عمرك طويل يا روح. وكل شيء بيد الله، بس الطب يقول لك عمرك كذا. يعني حبيت اني بس اقول لكم الطب الحكي ياكلون هذا. خرا، دولة الطب ياكلون خرا. تمام تمام تموت. ياسر نفسيتي تعبانة حيل. اي ما تموت وتعوفنا، شنو تموت وتعوفنا بكيفك هو؟ ها؟ ها؟ جاوبني، جاك وياك. شنو احكي؟ شنو اقول؟ يعني انا خنقتني حتى العبرة، يعني ما ادري شو اقول، يعني معقولة كذي اتركم و... بس ابي شغله واحدة، يعني ان ما حد زعلان مني. ما حد زعلان واحد منك ما حبيبي. أخبر. على شنو؟ لا على شنو يا روح؟ يعني ابي كريزي يكون لكم يعني شيء حلو بكلان، شيء حلو بعلاقتنا، خاصة اللي خرع على ببجي بكبره، انا ما همني، ولكن علاقة حلوة اللي تشرفت بمعرفتكم يعني. يا روحي يا عمري. ما يعني حتى ببالي لا. ما تخطر يعني. ما تموت. ندري لا، ولكن كريزي هذا ما اللي يموت. قاله لا يا طب. كريزي مرض ولا يموت حبيبي، عمرك طويل يا عمري. يعني ابي حتى كريزي لما يموت يكون ذكرى حلوة بحياتكم، معرفتي لكم. اكيد يا عمري اكيد، عمرك طويل بس لا تحكي هيك. ما اريدكم تنسون كريزي بلحظة يعني، بس هذا اللي ابي اوصل له يعني. لا يا عمري ما ننساك يا روحي. نعم. كلمت بقية الشباب؟ لا، قلت اول ناس كلمكم انتم، بعدين اصعد مكالمة بالانستا وحذف كل شيء. ما تحذف خلاص. كل شيء، تحذف كل شيء شنو؟ ياسر نفسيتي تعبانة ياسر، انا منهار، انا منهار. انطيني شو اسمه، انطيني شيء توصل ويا اخوانك على مود اطمن عليك واسال عليك. نفسية خرا. فاهمك كريزي. يعني شلون اعوف ياسر يعني، شلون اعوف كابتن، شلون اعوف. انا فاهمك، بس مو تعرفني هيك وتروح، ما يصير هيك يعني. لو انا مسويها تقبل انت، لو عارفكم رايح وترك كل شيء. ياسر تفرق يعني، انا وياي مرض يعني، استغفر الله. بتشاه بتشاه عندي اصحاب مثل الهيل، بتشاش ما اقدر حالاته تزيد بيا، ما ادري شو اقول. والله انتم عزيزين علي، بس ما الموت شكله راح يفرقنا شباب. ان شاء الله ما يفرقنا شيء. ريس ما اخذ بخاطرك شيء، بطلع انا، تبون شيء؟ وين تطلع؟ شنو؟ وين تطلع؟ دز لي انستغرام من حسابات اخوانك، انا مود اسال عليك. تروح هيك شيء وتسد كل شيء وتهدف كل شيء، لا ما ارضى عليك هيك أنا. واحد يبكي على الخوة الطيبة الصراحة، اسمحوا لي إذا بكيت شوي. ليه ساكتين؟ سولفوا وياي. كريزي شو بعد كم سولف؟ يوم شو رايح. شو سولف؟ شو احكي؟ شو تريد نحكي يعني؟ ندري اي شيء. شو يقول؟ تبغون شيء؟ سلامتك نبي. حبيبي. قاعد بخاطره كل ما شيء بطلع خلاص. وين تطلع كريزي؟ ما ادري ما ادري. راح تنام لو شنو؟ لا. دز لي حساب من حسابات اخوانك انت تحكي وياهم. كريزي راح، شو تريد بيهم؟ ما راح كريزي، ما يروح. ياسر عمرك زعلت مني؟ لا. والله راح تزعل. وانا راح ازعل منك. بقول حكي بس لا حد يعلق، okay؟ زين. ياسر انت خوتك تنشر بفلوس يعني. يا عمري حبيبي. زين ما شفت نفسك واحد صدق تصيح يا روح. بالتقييم، صدق مدري ايش تسوي، بس لو شنو لا، يصير بعد هذا. مشاكل، لو شنو يصير مشاكل بيني وبينك ولا زعطوط يقدر يفرقنا. ثاني شيء هذا مغلب واسمع. وانا بالقران. قاعد يصور كابتن، قاعد يصور. هدوا هدوا هدوا، لا حد يغلط، لا حد. حيت. انا شو اقول لك أنت؟ كريزي كريزي، اسمع كريزي. صورت ولك، اسمع كريزي. شو اسمه، صورت بالبداية بس من شفتك هيك صار صوتك طفيت التصوير وراسلني شو اسمه. تدري شنو انت تسوي؟ انا ما ادري. شنو كتبته يا ياسر؟ بالله عليك، ابي ردة فعلك صدق. راسلت واحد هم عشان لك محادثه، يعرف بالسفر والسياحه وما ادري شنو، رحت يوديني الكويت تهريب، رحت يهربني الكويت، تدري لو لا؟ ياسر ياسر. يعني كلمة I love you شوية بحقك صراحة. يا عمري، I love you too. بس تدري شنو؟ بس دقيقة دقيقة، ايش رايكم بالنبرة والصوت؟ لا، انا الصوت صدق يعني. ورب الكعبه. مش ورب علي. الكعبه، ورب الكعبة دمعت انا. زين. كوزن زين. كان يحكي وياك، راسلني قال لي شو الوضع؟ قلت له ما يعني ادري الحين بس صوته كريزي ابو غير. المغالب، ها؟ عمي كفو. دقيقة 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 دقيقة، الفيديو عشان ما يطول زيادة عن اللزوم، كم يستاهل like كابتن؟ يلا ياسر. 5000 like حبيبي. وانت ريس؟ نفس ياسر. like واشتراك و share وانشروا المقطع بكل مكان. كان معاكم كريزي ابو المغالب. يرجع. حبيبي، على اوقف، سديت على تصوير لولا؟ راسي. سديت تصوير لولا؟ راح ارجع لكم المغلب وراح اشق حلوكم بي، تمام؟ مو انا طلع. شدوا حيلكم، شدوا حيلكم وانتم البديتوا والظالم ابدي البادي اظلم. هذه شدوا حيلكم.